مروچی اگر منی وتی چاگرد توکا قتل و کوشیں، وجہ اشی ما قاتلا را دین کمزور انت۔ یا دینا چی مطلب اشی کہ آ گوشی ہرچی دیکھا جائے گا، اللہ غفور الرحیمی۔ یا آرا مطلب اشی کہ یا تو نشہ انچو کتا کہ آئی دلا مردم کشگ ہچی نہیں، یا آرا انچو پیسہ مل لگا کہ آ گوشی بس من وتر ببنائیں۔ ورنہ آ بھی زان کہ میں کارا کنگا ہوں، یہ کار شر کاری نہیں۔ خدائے قسم، ہر دز، ہر ڈاکو یک ٹیمی ظاہری کہ وتارا ملامت کا کہ میں شر کاری نہ کنگا، بلے بس آ گوشی اللہ غفور رحیم۔ سمجھتے نا؟ پمی گپا شیطان آرا پٹی پڑائینتا تو ہرچی کنے بکن، اللہ غفور رحیم۔ چون نزان کہ اللہ جباری ہم، قہاری ہم، ان بطش ربک لشدید، اللہ وتی بارہ فرمائنی۔ بس یکی چیزا را داشتا کہ اللہ غفور رحیم۔ سمجھتے نا؟ تو شاعرہ چون وش گوشت، یقین بکن سک وش۔ ہم نے دیکھا ہے کہ فیشن میں الجھ کر اکثر، ہم نے دیکھا ہے کہ فیشن میں الجھ کر اکثر، تم نے اسلاف کی عزت کے کفن بیچ دیے۔ نئی تہذیب کی بے روح بہاروں کے عوض، اپنی تہذیب کے شاداب چمن بیچ دیے۔ چند ٹکہ خاطرہ، چند پیشن خاطرہ، چند یعنی کہ دنیا لالچ خاطرہ وتی اسلاف اکابرانی راہ یلہ دات۔ چند دنیا گاڑی و ماڑیانی واسطہ کہ منا شریں سواری بہ بی، شر پلانی ءَ را باریں کرولا است، پلانی ءَ را باریں سرپی است، پلانی ءَ را بلکہ پلانی سرپا سواریں، صابون سواریں۔ اگاں سرپ و صابون سواریں، کمائنتا کہ محنت کتا۔ ای گوشی نا من پہ تپنگ ری سرپ و صابون گی۔ تو ای حال مخلوقات۔ تو کہ پہ تپنگ پہ دوزی سرپ و صابون سوار بے، گڑا صاف ظاہر کہ ترا ہم قبر و آخرت دنیا توکا اول ترا اللہ گی۔ دگرا کشے، دگرا جنے، ظلم ظالم ءَ را روچی نہ روچی سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندے درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بے وساں بوجیگ تئی و پرشتگیں باندا زرا کپیت۔ باز ظالمیں مردماں ڈریور کشتا، گاڑی برتا۔ اڑے آ ڈریور آئی لوگا چیچو مردماں، چیچو وروکاں، آ بھی ماتے بچیں، آ بھی وتی جنے جودیں، سمجھتے ہیں؟ جنے جود، جود مردار گوشیں۔ آ بھی وتی جنے جود، وتی چکانی پتیں، اے تو پوری لوگ یعنی تباہ کو۔ بشن تو ٹرانسر اڑائیں، ٹرانس کے اڑی پوری علاقہ تو بجلی نہ بی۔ لوگ سربراہ کے مو پوری لوگ تباہ بی۔ لاپے خاطرہ اشانی بازیں مشکلات سرا کیت۔ اے ظالم چی؟ ایشرا بس گاڑی سواری شوق ہے۔ اے گوشی بس ما، مطلب اشی کہ بس منا نو گاڑی بچو نزان کہ اے گاڑی حرام ہے، دزتگیں گاڑی طرف۔ چی فائدہ دزتگیں گاڑی؟ دگرے دلا دکا کر تو گاڑی سوار بے، چی فائدہ شی؟ تو برال عزیزان گرامی، منی مروچی موضوع مین مقصد ہمیشی، خدا را وتی دین توکا غلطیں رسم و رواجاں در کنت۔ خاص کر محرم جو سور ہے، ایشی بارہ من تو باز فکر مند ہے، بالکل ما سور بکنت۔ من تو شیعانی کلمہ نہ ونتا۔ من تو مطلب حضرت حسین کلمہ نہ ونتا، حضرت حسین ابھی حضرت محمد صلی اللہ علیہ وسلم کلمہ ونتا۔ لہذا محمد رسول اللہ کہ منا اترا منع نکا چیزیا بالکل جائز نہیں کہ من تو وتی طرفا چی دین توکا زیادہ ہی بکنا۔ برحال موتی بیان چمدہ چی اختتام کیں۔ دعا بکنت کہ اللہ پاک مار شمار جب تک زندگ کن اسلام سرا زندگی عطا بکنت۔ اللہ پاک میں مدارس آباد کامیاب فرمائنات۔ دعا بکنت کہ اللہ پاک عبداللطیف جان، عبدالجان کام فرمائنات۔ جازیں پنجگوری ابو محمد زید صدیق خارانی اللہ شاہ آباد کام فرمائنات۔ پیر جان واجداد، نوربخش مینازی، نوروز، اسد اللہ عبداللہ، شیخ اسحاق عمانی، اللہ درست آباد کام فرمائنات۔ میں مخیر حضرات معاونین اللہ آباد فرمائنات، کامیاب فرمائنات۔ دعا بکنی بھائی عبدالرحمن اللہ جنت فردوس نصیب فرمائنات، اہل خانہ اللہ پاک آباد کام فرمائنات۔ دعا بکنیت کہ اللہ پاک فلسطین مدد فرمائنا، حماس مجاہدین مدد فرمائنا۔ اللہ پاک غزہ و فلسطین وتی طرف آشی اللہ پاک شانی واسطہ مدد تی، شانی واسطہ اللہ پاک خیر بیارات۔ دعا بکنیت کہ اللہ پاک میں تو کا مریضان شفا عطا فرمائنا۔